بسم اللہ الرحمن الرحیم۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت، ماہ رنگ کی شکل میں، بیبو کی شکل میں، سمی کی شکل میں، صبیحہ کی شکل میں، سعدیہ کی شکل میں، آمنہ کی شکل میں، زندہ ہے مزاحمت۔ بیبگر کی شکل میں، زندہ ہے مزاحمت۔ گوش کنت بیلاں، گوش کنت بیلاں، دوستی و مہراں لڈتگ، جہ بہ جہ دیواناں مروچ آساں بن جتگ۔ مئے وتی قوم ءِ ناتفاقی ءَ گیش کتگ، وت مہ وت جنگ انت مادنیں راہ اشکار کتگ، بے پتیں غدار و ملام واراں گیش کتگ۔ ملک دری مرداں گپتگ و بہر و بانگ کتگ، چہ مئے سستی ءَ دری ڈونگاں پل کتگ، سرزمین لبواراں وتی دستاران کتگ، پہ مئے کوش ءَ آرتگ و لشکر مچ کتگ، ہچ میارش پر نہ انت ما وت چو کتگ، دست وت غداری مئے جندا وت کتگ، لاتیا سوگند بارتگ و بد لبزی کتگ، لاتیا زر ءِ ہاترا وتی ناموس بہا کتگ۔ واڑیلا وش گوشانے، یکیں بلوچ شانے، ماتیں وطن مئے جانے، ما ننگ ءِ پاسپانے، ما ننگ ءِ پاسپانے۔ مروچگیں حق دو تحریک ءِ ریلی ءَ شریکیں منی شیرزالیں مات و گہار و بامردیں ورنا و کماشاں، سلام علیکم۔ مروچگیں ریلی کوئٹہ ءَ پرامنیں احتجاج، آئینی و جمہوری احتجاج کہ بیگواہیں مہلوک ءِ کہول ءَ کتا بیتا، آئی ءِ سرا ریاستی ارش و بلوچ مات گوہرانی سرا شیلنگ کنگ، لاٹھی چارج کنگ و مئے ننگ و ناموس ءَ دست جنگ، آئی ءِ خلاف مرچی گوادر ءِ حیاداریں مخلوق در اتکا۔ گوشی ریاستی رٹ اشاں چیلنج کتا، لعنت شمارا بے شرماں۔ ریاستی رٹ اشاں چیلنج نہ کتا، ریاست ءِ دیم شما وت سیاہ کتا، ریاستی ادارہ آں۔ ریاست ءِ رٹ بلوچ مات گواراں چیلنج نہ کتا۔ کسے گوشی منی بچہ بیار، رٹ انچو چیلنج اے۔ اور اے بے گناہ، ما علی الاعلان گوشاں ریاست ترا جوابے۔ تیوگیں بلوچستان ءِ اغوا کتگیں بچ ریاست ءِ دستا، بیگواہ کتگیں بچ درو بے گناہ، درو بے گناہ، درو بے گناہ۔ پرچا بے گناہ؟ اے واسطہ بے گناہ منی واجہ، یکے بی ملزم، دومی بی مجرم۔ ملزم ہمائی آئی سرا الزام جنگ بی۔ زاناں اے لٹک نشتگاں، اے زاناں چہ پیغمبراں، اے ہرچی گوشاں ہمائی صحیح اے، اے مبارک راستگو۔ الزام، ملزم ہمائی آئی سرا الزام جنگ بی، و مجرم ہمائی آئی سرا ثابت کنگ بی۔ ای و مات گوار گوشاں مئے بچاں بیار عدالت ءَ ثابت بکنے جرما۔ انچو گوشے نہ گوشگا؟ تو پرچا عدالت ءَ نیارش؟ پرچا عدالت ءَ آرگ نہ باں؟ پرچا کہ تو مجرم یے، تو دز یے۔ تئی چم صرف بلوچ ءِ زمین ءَ سکاں، بلوچ ءِ دولت ءَ سکاں، بلوچ ءِ تیاب ءَ سکاں، بلے ترا مرک انت تاکہ یک حیاداریں بلوچے زندگ انت، تاکہ یک حیاداریں بلوچے زندگ انت۔ بلے بلوچ شکلا بی دبوکا جتگیں مردم ءَ۔ زی پیری منی سنگتے بن یک رات واجہ ءَ۔ ایشی واٹس ایپ ءَ لہتے پلیتیں مگس گپ ءَ، من گو ایشاں کلام بجا شے یلہ دئے۔ چے گوشگا یاں؟ ایشی گوشگا یاں حق دو تحریک والا پرچا احتجاج کنگا، تئی دیم سیاہ با۔ تو وت احتجاج کت نہ کنے، تو بلوچی حیا و لج بہا کتا، تو شا حق دو تحریک بھی بکا۔ اے عجیب ایں، اے عجیبیں گپے۔ اشانی ہیالا ما یک زمانگے واجہ ورنا اتیں۔ گڑا اے تنظیماں یونٹ سازی کو، بازیں تنظیمیاں۔ ہر تنظیمے کہ یونٹ سیکرٹری چنتے، آ انچو ملت گوشے اقوام متحدہ جنرل سیکرٹری آ۔ او اے بہا گپتگیں واٹس ایپ مگس، اشانی واجہ شاباسی دے، شیخ علم سقراط ایں، بقراط ایں۔ تو وت ہچ نہ گوشے، تو وت ہچ نہ کنے، تو شے دومی بھی جہد مکن، تئی ہیالا اے مخلوق درو جاہل ایں، اے ورنا درو جاہل ایں، اے ورنا چیرے بروتا کندگا و بچکندگا، اشان کلاگ گرگا، شی لج نکن کلیرا بیتا کا برکن۔ اشان گوشی لج نکن، اے حق دو تحریک سرا تنقید آیا، وت چے کنگا؟ وت درا میدانا نا۔ تو اے کارا کنگے، تو کسے خوبصورتیا گوں ریاست دہشت گردی وکالت کنگے، دگہ ہچ نہ کنگے۔ اور ریاست ما گوشگ لوٹاں، حق دو تحریک بلوچانی جوڑ کتگیں جذبہ ءَ گوں جوڑ بیتا، پہ مڑائے جوڑ کتا۔ اور دومی گپ اشیں، اگاں تو سرپد بے، آ روچی حق دو تحریک، آ روچی حق دو تحریک بلوچستان ءَ بہوکیں ظلم سرا خاموش بیت، گڑا ہما روچ حسین واڈیلہ لعنت ایں، لعنت ایں۔ اور یک گپے ما گشینہ گوشگ لوٹاں ریاست ءَ، اے ماتگوار ماہرنگ ایف I R کتا، ماہرنگ میار گناہ چی ایں؟ غیر آئینی تو کنے، ترا ایف I R king لوٹی۔ آئین ءَ تو پروشگ ءَ، ترا ایف I R king لوٹی۔ من گوشاں اے ریڈ لائن ءَ۔ ریاست سرپد بہ بی، اے ریڈ لائن ایں۔ اے ادا واجہ حسین واڈیلہ ءَ چیا احتجاج لوٹائینتا؟ حسین واڈیلہ ءَ احتجاج نہ لوٹائینتا۔ ماہرنگ، بیبو، سمی، اے درو، اے مات گوارانی چکاں و جنکاں، آ کماشانی بچانی برات و گواراں۔ بلوچ، بلوچ، بلوچ نی ہما پوزیشن ءَ رستہ، ما بلوچ ءَ گوشاں، پروش باؤنڈریاں، پروش تنظیمانی باؤنڈریاں، یک بہ بے، یک جاگہ بہ بے، متحد بہ بے۔ بلوچ ءَ مرچی یکجہتی ءِ جاگہ ایں، ضرورت ایں۔ بلوچ ءَ مرچی یک مشتی ءِ ضرورت ایں۔ و بلوچ ءَ سوشل میڈیا ءَ ما کئی مگس گوشتاں، بلے ما سوشل میڈیا ءِ ہما بلوچیں ورنایاں، ہما بامرداں، ہما بلوچیں جنکاں شیرزالیں، ہما مات گوارانی قلم ءَ سلام کناں، سوشل میڈیا ءِ جنگ ءَ کہ بلوچ یک جاگہ بہ بیت، بلوچ تفاق بہ بیت۔ آ کہ سوشل میڈیا ءِ تہا ہما بلوچ وتی قلم ءَ بلوچ ءِ یونٹی ءِ واسطہ، بلوچ ءِ بانداتی ءِ تپاکی ءِ واسطہ کنگا آں، ما آیاں سرا جہل کناں، پدا سلام کناں۔ بلوچ ءَ مرچی تفاقی ءِ ضرورت ایں۔ ہر وہدا بلوچ کہ یک جاگہ ءِ نیما روگ لوٹی، ہر وہدا کہ بلوچ مچ بیگ لوٹی، ریاستی دلار وتی مردماں پرمایاں۔ کسی ءَ کسی قلم ءِ ذریعہ، کسی ءَ کسی صفحہ پیدا مان کناں، پدا ہمدا شروع کناں فلسفہ ءَ، نظریہ ءَ، فلانہ ءَ، فلانہ ءَ۔ مرچی ما گوشاں، بلوچ ہر فرقہ ءَ بہ بی آ بلوچے، بلوچ ہر نظریہ ءَ بی آ بلوچے، مئے یکیں رشتہ ایں ماتیں بلوچستان، ما غیرت ءِ شریداریں، مئے یک جاگہ بہ بیں۔ بلوچ ءَ بزگی باز دیتا، بلوچ ءَ واری باز دیتا، بلے بزگی واری ءَ ما گپا کنگایاں۔ من گوشاں بلوچ وتی زند ءِ تہا وتی حق ءِ واسطہ جوان مردیا گوں مڑتا، ہر کس ءَ دیتا۔ ما تنگ نظر نیاں، ریاست وت نفرت پیدا کنگیں۔ تو وقتی منی ننگ و ناموس ءَ دست جنے، پدا منا چہ توقع بدارے کہ ما زندہ باد گوشاں، گڑا یکے زندہ باد گوشی آئی ءَ لعنت ایں۔ منی ننگ و ناموس ءَ تو دست جنے، منی لج و حیا ءَ تو دست جنے۔ اے چکانی میار چی بیتا؟ کوئٹہ ءَ کہ تو لاٹھی چارج کتگا، اشانی میار چی بیتا؟ اے وتی بچاں لوٹگایاں، بچ تو پرچا بیگواہ کتگاں؟ او من سرکار ءَ گوشاں اور سرکار ءِ دلالاں ہوں گوشاں، ہمشانی وکیلاں بھی گوشاں، سوشل میڈیا ءَ کایاں بلوچ ءِ شکلا، شمارا لعنت ایں۔ شما بگوشے، اے اغوا کاری درستیں، اے بیگواہ کنگ درستیں بلوچانی چکانی؟ پما ہچ پش نہ کپتا اتحاد۔ تو چے گوشے؟ گوادر ءَ من نیلاں۔ گوادر کسی پتے نئیں۔ گوادر بی مہرنگے گیں، گوادر بی بیبوئے گیں، گوادر بی سیموئے گیں۔ انچوشیں انا؟ اگاں انچوشیں گڑا پادا اوشتے، دستا برز کنے، ریاست بگندی۔ ریاست بگندی کہ گوادر بی مہرنگے گیں، گوادر بی بیبوئے گیں، گوادر بی صبیحہ گیں، گوادر بی سمیہ گیں۔ اے مئے شیرزالیں و سنگینیں جنکاں، گوہاراں و ماتاں۔ مہربانی۔ دی یونٹی و اتحاد، مستریں چیز شمئے اتحاد و یونٹی ءِ گیں۔ ما ہچ صورت ءَ برداشت نہ کنیں۔ بلوچستان مئے مات ایں۔ انچو گندے انسان ءَ یک کسانیں شنزی کنٹگے پادا بہ لگی، آئی دماغ دردا محسوس کن۔ ہمے ڈولا ماتیں بلوچستان ءِ کجام بھی کنڈا تو آسے بجنے، بلوچستان ءِ ہر حصہ آئی ءَ محسوس کن۔ ما جدا نئیں یک دگرا چے، ما بالکل جدا نئیں یک دگرا چے، ما کل بلوچ ایں۔ بلوچاں یک جاگہ بہ بے، بلوچاں متحد بہ بے، بلوچاں آیاں پجا بیارے، چل و پونا کہ آ شمارا نا اتفاق کنگ لوٹاں، نا اتفاقی ءَ وتیگا کسا میلتاں، آ سازش کنگ لوٹاں۔ ریاست کسے سازش کنگ لوٹی۔ اے انگریز ءِ غلام بیتگیں، اے بازگ کسے 18می صدی ءَ ہما ڈیوائیڈ اینڈ رول، لڑاؤ اور حکومت کرو، اشانی سرا استعمال کتا، اے پدا مئے سرا استعمال کنگ ءَ انت۔ ہر کسا بزانے اور ہر انسان وتی عمل ءَ چہ ظاہر بی، عمل ظاہر کن تئی عمل کئی حقا روگیں۔ راج ءِ حقا روگیں، وطن ءِ حقا روگیں، قوم ءِ حقا روگیں، یا ایک واٹس ایپ ءِ ہمے پلیتی مگس کئی وڑا قوم ءِ منتشر کنگا پر روگیں، جدوجہد ءِ دارگا پر روگیں۔ آ ہر چیز بس ظاہر ہے، آ ظاہر کنگ نہ لوٹی۔ تو وزن کنے، فروٹ ءَ رو زیرے، آئی ءَ وزن کنے، کیلو کنے۔ انچوشے نا؟ گودے زیرے، یاڈے زیرے، والی کنے۔ بلے انسان ءِ پیمانہ آئی ءِ عمل ایں۔ آئی ءِ عمل کئی حقا روگیں؟ وتی وطن ءِ حقا روگیں، وتی راج ءِ حقا روگیں یا وطن ءِ خلاف روگیں، راج ءِ خلاف روگیں؟ آئی ءَ وقت ثابت کن کئے کئے۔ او زیادہ ایں گپ ما نہ جناں۔ ما یک رندے پدا گوشاں متحد بہ بیتاں، یک جاگہ بہ بیتاں۔ او جمہوری مزاحمت، پرامنی مزاحمت، پرامن مزاحمت۔ سرکار لوٹی کہ تو تشدد نیما بروئے، مطلب، اچھا زی چے کتگے؟ عجیبیں، ہمے پولیسیں مردم لاٹھی چارج کتاں، شیلنگ کتاں، مات گوار مئے کسیں لٹ داتاں، گرفتار کتاں۔ زی پدا ہمے پولیسیں شپا دو گاڑی ستکا، انچیں شریف آ، اودا چہ دیر ہچ نہ گوشتا، ہچ نہ گوشتا۔ اے سازشانی ہر کس سرپد بیگیں، اے گاڑی شما وس ستکگا تاکہ تشدد نیما بکن۔ شما دیتا ما انچو تشدد کتا، انگا آ تحریک مردم تشدد دیما نہ شتگاں، شمارا دنیا دیما رسوا کتگے۔ زی پدا شتا مذاکرات کتا، ہمے گپ تو پیسرا شما بہ منتے نہ وتی دیم سیاہ ما کتے شتر رہیا۔ دنیا دیما وتا رسوا کو نی منتا۔ تو اے سازشاں بھی بچارے، ما شمارا ہر وہدا گوشتا، مرچی پدا گوشاں، طاقتوریں جدوجہد، پرامن جدوجہد ایں۔ آپا چے نرمتریں چیز ہا، بلے آپ کہ وہدے ہار کن، تلارانی دل بندن تری، تلارانی دل بندن تری۔ پرامن جدوجہد، بلوچ وتی حقاں پو جنگیں، بلوچ وتی اختیاراں پو جنگیں، بلوچ وطن ایں، بلوچ وطن سرا وتی اختیاراں لوٹی۔ اور اے مئے حق ایں، اشیا دنیا منی، اشیا ہما اقوام متحدہ چارٹر ءَ کہ مئے سرنائیں حکمراناں دستخط کتا، شاں وت بھی دستخط کتا، آ بھی ہمے گپا کاں۔ او یک رندے پدا آخری ءَ ما گوشاں، اتحاد و یونٹی شمارا مبارک بات۔ منت وار۔